نبي اكرم صلى الله عليه وسلم وش كهورا كاموش كهور مگر شكل چات كهنس تنور چنه تنور تندرا هست تندرا شوال نه يوت زس كاندر ساس تندرا هست اوس مت اچ پتا سن گول ٹانگ تام چوس کولاس او تای پس پت وش نبي سربو كهورا سون تاتمز نار دازن كه دازن تاتمز كم دازن لركت لركي اور تم دیوان کرکنات تمن پاک خسن کھینچن تو چھا سمجھے سیوان تم جوان تو جوان کوئی حتن ہیور خسن تو نیرہن نو نیبر تم واتر گنیس پر کود ون نیرہن نیبر نار دیوان تال دام بون کن تم واسن بیت سے کستا کود واسن بیت سے کستا تم کرن بی میانت خسن ہیور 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 نار دیوان تال بی دام سوار دام بی کود نبي اكرم صلى الله عليه وسلم فرمو يمن شخص كيا يمن كيا عذاب تمو فرمو يمن چه تم جوان تو جوان كوالي يم بدكاري مزاش مبتلا الله تعالى دير نجات يس مسلمان كور آسي يغسنا آسين غلط مردن سيد وپر مردن سيد كات کرن واجن كي امز غسنا وپر مردن سيد دوستان آسون كي مين كوني پریت کان کور چھ تہ چھو پرنسس اسلام کی شہزادیہ تہ چھو اللہ تعالیٰ مقام دتمت عزت بخچمت وقار بخچمت میون جگر گوش تہندس عزتس گھت کان وپر مرد گندن کی تہندس پردس گھت کان تار تار کرن تہ یل گھر چھو نیرن تہد مول چھان پنجن پہ فخر سان بہن بوش دن وار کی تم پتہ آن مین کور چھ میون غرور اگر کوری ث اللہ تعالیٰ بچیت غلط قدم تلت چانس مالس دن دکان پنجن پہ بام ٹھک یچن چانس مالس دن بام ٹھک یچن چانی ماج دن بام ہے کور چھ بدنام نہ پنس مال سوز ٹوٹ تخ کرو روش پن ماج ہند ڈپ تو تک کرو روش اور خاص کر چھو تھی موج فاطمہ تو زہرا روحانی موج تو موج روحانی موج حضرت عائشہ صدیقہ رضی اللہ تمن ماجن ہن تھو لاج اگر تھی غلط قدم تلو پتہ ون نبر ہے یہ گئی محمد سز امتی نوز باللہ کو تہند ست گھن نبی صبس پہ اونگج وسن تہ کیز گند کان وپر مرد عزتس تہندس پردس کیز گند تہو عزت واجن ام نش روزو دور صبر کرو یم سات نکھ ٹائم وات اللہ تعالیٰ سوچ تہ سال جوڑ مگر یل تہ جوانی آس کیا تھمت بے داغ مر چھو قبر من کھڑا گھن قیامتس من کھڑا گھن تہ لگ حساب تہندس پردس لگ حساب تہذن نمازن لگ حساب تہس بول چالس لگ حساب اس لیے کرو پنس کردارس رچ پن نمازن رچ قرآنس رچ